الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه
उस आखिया मेरी जिंदगी एक रात हो जाई आई कदी मुले अरब दी सोने उंगली दिखाइए ओटी उंगली के नाल इशारे मैं टूट के ईद मनाइए हर किस्म की हमदो सना तारीफ़ किबरियाई बड़ाई तन्हाई शहंशाह जी बादशाह अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात वास दुरूद व सलाम नबी रहमत रहमत दो आलम आका ए कायनात हबीब किबरिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि व सल्लम दी ज़ात गिरामी इस महाना तबलीगी इस्लामी प्रोग्राम का तमाम इंतजाम फरमाना अल्लाह ताला अपनी बारगाह जिन अहबाब ने अज के प्रोग्राम के अंदर हिस्सा डालिया मोहतरम जनाब मोहतरम कारी मोहम्मद यासीन यज़दानी साहब मुआविनी अहबाबे जमात इंतजामिया अल्लाह सब के कारोबार आलो जान आलो हयाल के अंदर बरकत रहमत का नज़ूल फरमाए आमीन। थोड़ी तकलीफ करो करो क्योंकि बच्चिया गल समझ आदि ने कुछ नहीं आदि आदि माशाल्लाह समझोगे इन्होंने दरम्यान बैठोगे शरारत मुड़ जाएगा जिस इंसान को ईमान की दौलत मौजूद है कायनात की दौलत मौजूद जिसे कोई ईमान कोई नहीं समझो ओले कुछ भी कोई ईमान होए होए अखा की खुली चंद्र रहा होए समझो कायनात का अमीर तरीन इंसान ईमान ना होए ते पता पावे एक पैड़ी ते बहालत अंदर रहा होए समझो ओदे वर्गा गरीब इंसान होए ईमान की दौलत बहुत बड़ी दौलत और ईमान की दौलत नसीबा वाले नसीब होती है और बात दफा ईमान ईमान की खातर बीवी बच्चे भैड़ा भरा रिश्तेदार सज्जन यार कारोबार कुर्बान कर दिता जाए बाद दफा ईमान का कादर कर दे कि अपनी जान जिन्ना माल कुर्बान करके बीवी बच्चे भैणा भरा रिश्तेदार
قربان کر کے اگر بچائے اللہ کی قسم اپنا فدا نہ جا ایک نہیں نہیں سینکڑوں مثالاں نبی پاک دے صحابہ دیاں درجنوں مثالاں اہل بیت دیاں جنہاں سب کچھ قربان کیتا ایمان دی دولت نوں بچایا دعا کرو اللہ ساڈے دلاں دے اندر ایمان روشن فرمائے اللہ ساڈے دلاں نوں ایمان دی روشنی نوں منور فرمائے اللہ ایمان ایمان بڑی چیز ہے اور کیا چیز ہے ایمان آگے مسلم کی روایت ہے بڑی معروف حدیث ہے حضرت عبداللہ بن ہشام قید رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی عنہ بیان کردے نے ایک دن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک دے ہاتھ دے اندر ہاتھ پائے جویں یار سجن ککڑیاں پا کے بازاراں دے اندر ٹردے نے میرے پیغمبر دے نال چلتے جا رہے نے ایمانی حرارت دے جوش ماریا بڑی محبت کرنا عمر کتنا پیار کرنے سونے اپنے مال تو بڑھ کے اپنی اولاد تو بڑھ کے بیوی بچیاں تو بڑھ کے سارے جہاں تو بڑھ کے آپ فرماتے عمر کیا اپنی جان تو بڑھ کے بڑھ کے پیار کرنے لوگوں حضرت عمر کا جواب سننا اور عقیدہ بنا کے لے جانا اللہ کی قسم نبی پاک دے صحابہ زبان دے بھی سچے تے دل دے بھی بولو سچے زبان دے بھی سچے تے دل دے بھی سچے حضرت عمر نے بھی کیا سنیا جان تو بھی ود کے پیار کرنا جان تو ود کے بھی پیار کرنا نہیں جو دل دے وہ زبان دے حضرت عمر کہندے نے سنیا جہان تو ود کے تے پیار کرنا پر جان تو ود کے نہیں کردا آپ فرماتے ہیں عمر انی دیر تک مکمل پورا مومن نہیں ہو سکتا جنی دیر تک میں جان تو زیادہ عزیز نہیں سمجھ لیتا حضرت عمر کہندے نے سنیا اج تو بعد جہان تو ود کے بھی پیار کراں گا جان تو ود کے بھی پیار کراں گا ایسا ایمان کہ کائنات تیرا رب نے قران پاک نازل کر کے اصحاب محمد اور نبی پاک دے گھر والیاں دا تذکرہ شمشاد میں فرمایا فرمایا سب کچھ قربان کر کے اپنا ایمان بچائے میں رب کہنا میں خود اتنا تے سینیاں تے ایمان درج کرتا اللہ اور قول نبی پاک دے اہل بیت قول نبی پاک دے صحابہ جنہاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قران پاک دے اندر فرمایا آئیے غور کرنا قران پاک سماعت فرمانا امام ادا کر دے یا نہ حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ گوڑے چڑھو ماشاءاللہ بلال عمر درود پاک پڑھو گوڑیاں دی میری گارنٹی انشاءاللہ کدی چلے گا بیٹھ گیا ہے کمر دا توجہ کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سلسلہ پاک تے قران پاک نازل فرمایا قران پاک دا 22واں پارا پہلی آیا مبارکہ سورہ احزاب اللہ فرماتے ہیں وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَآتَيْنَا لَهَا رِزْقًا نماز ایک پڑھو گے تو نماز دا ثواب عطا کرانگے
Let's go.
ਨਾ ਬੇਟਾ ਦਿੱਤਾ ਨਾ ਬੇਟੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਇੱਕ ਲੋਕ
ਮਸੀਹ ਨੂੰ ਬੇਟਾ ਪਿਆ ਹਜ਼ਰਤ ਮਾਰੀਆ ਕਿੱਤੀ ਆਂਦੇ ਅਗਰੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਾਦ ਨੇ ਜੁਮਲਾ ਤੋਂ ਬਿਆਨ ਕੀਤਾ ਆਤਤ ਨਾ ਦਾ ਖਾਲਿਸ ਕਰ ਕਰੀਮਾ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਰਿਸ਼ਕ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਉਹ ਲੋਗੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਦਾ ਵਾਂ ਅੱਲਾਹ ਕੱਲਾ ਦੌਲਤ ਪੈਸੇ ਡਾਲਰ ਆਦੀ ਵੀ ਰਿਜ਼ਕ ਹੋਇਆ ਕਰਦਾ ਨੇ ਗੁਨਾਹ ਵੀ ਰਿਜ਼ਕ ਹੋਇਆ ਕਰਦੀ ਏ ਅੱਲਾਹ ਦਾ ਅਕਬਰ ਤੁਸੋ ਸੋਦੇ ਵਾਲਾ ਨਾ ਨਬੀ ਪਾਕ ਕੀਤੇ ਕਿਸੇ ਬੀਵੀ ਦੀ ਕੋਈ ਔਲਾਦ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਤੋਂ ਅਕਬਰ ਨਾ ਕਿਸੇ ਬੀਵੀ ਦੀ ਜਿੰਨਾ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਕੋਲੋਂ ਮਾਲ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕੀਤਾ ਸੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਤੇ ਕਿਸੇ ਦੀ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੀਆਂ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦਾ ਰੂਹਾਨੀ ਬੇਟੇ ਬਣਾ ਛੱਡਿਆ ਏ ਔਰ ਇਸ ਕਦਰ ਇੱਜ਼ਤ ਵਾਲਾ ਰਿਸ਼ਤੇ ਕੇ 1400 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਪੇ ਨੰਦੇ ਲਾਲ ਜਿਆ ਕੌਣ ਹੋਵੇਗਾ
ਸਲਾਮ ਸਲਾਮ
السلام اللہ رحمت دے کا اعلان نے شافی کی تھی ماں خدیجہ میرے پیغمبر دے گھر کے اندر تلقن پڑھ کے آ گئی ہے اللہ میرے پیغمبر نے پہلی رات کو گزرا اور اسی کے اندر قدم رکھے آ نہ نبی پاک فرماتے ہیں خدیجہ وہ سر سر میرا تیرا نفع نہ ہو سکے وہ سر سر میرا تیرا گزارا نہ ہو سکے ماں خدیجہ رو رویاں تے رو کر کے کہتی ہے محبوب جی Yeah.
ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੇ ਅਮਲ ਕੀਤਾ, ਤੂੰ ਵੀ ਅਤਾ ਕੀਤਾ। ਸਾਡੀਆਂ ਦਰਦ ਕਰਾ
ਕਰ ਦਿੰਦਾ ਜਿਵੇਂ ਬੱਚੇ ਆਪਣੇ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਲਾਹ ਖਾਂਦੇ ਨੇ ਨਖਰੇ
حسین کے ویدا حسین کا نالا محمد پچھ رہے گا اللہ اللہ تیرے پیغمبر چاچیاں چاچیاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لینے نبی پاک نے حضرت حسین پکڑیا خدا دا خط بن کے رج کرنا چاچا فلاں نو بندہ مر جان دیندا
میرے پیغمبر نے پیار کیتے حسن و حسین نال تے اتنا کیتے ہیں ہائے میں قربان جاواں تے ایک حدیث سنا جاواں من یاد آئی انشاءاللہ ایمان نادا ہوئے حبیب کی یاد نا پہ محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام تے سے اپی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کرتے ہیں ایک دن میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کے پیچھے عشاء کی نماز پڑھی دعا کر اللہ ساتھ بھی نماز بھی پڑھا دے نبی پاک فرماتے ہیں نبی پاک دے سے اپی کہتے ہیں میں سونے دے پیچھے نماز پڑھی نا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر جاتے ہیں حسن حسین شہید کل قیامت والے دن اور دیکھو سچے جان گے کہ کڑے منہ دے نال
ਕਰਦਾ
इस्लामी बॉर्डर ते जा लड़ दियो ना ते मैं काफरन ने जा डर के जिहाद करके जामे शहादत नोश करदा वा ये कहंदे ने हुसैन तेरी कोई गल ना मननी जाएगी हुन भी प्रेजियात ते खत ते जाके यजीद दे नाम दी तनु बात करनी पैगी हजरत हुसैन कहंदे ने ते नहीं खुश हुंदा शहीद होते जा रहे मेरा हुसैन निकल गए दिल से खातरा
شہید کر دیتا اپنے بیٹے ابو بکر جنہ دا نام علی اکبر معروف ہویا علی اکبر نو شہید کر دیتا کہ
ਤਾਲਾ ਦਾ ਮਬੂਦ ਨਹੀਂ ਹਾਏ ਹਾਏ ਸਬਰ ਹੋਏ ਤੇ ਇਹਦਾ ਸਬਰ ਹੋਏ ਲੱਖ ਵਾਰ ਕੁਰਬਾ ਕਲਾਮੇ ਖੁਦਾ
सपना प्यारे लगे ले
ਕਰਾ
آگے کلام آخری حدیث بڑا بڑے کل لوکاں دا مسلم دی روایت حضرت ابو ذر دا بیان کردے نے ایک دن میرے پیغمبر بیٹھے نے اللہ قدر تے ابو بکر تو رضی اللہ بولو بولو رضی اللہ تعالی عنہ کو ان کر کے چاچے دا پلو اٹھائے تیز تیز قدماں دے نال میرے پیغمبر وال چل کے آ رہے نے نبی پاک نے ویکھیا نا آپ فرماندے نے اللہ صاحب کو فقط لا مارا او میرے ساتھیو مینوں انج لگدے جویں ابو بکر کسے دا لڑ کے آندا پیا اے ہائے ہائے نبی پاک اپنے یار دیاں ہتھاں میں ایک سمجھدار کردے سجن صدیق اکبر میرے پیغمبر دے کول پہنچے نا غلطی میری سی میں عمر کو معافی منگی ہے عمر نے میرے معاف کوئی نہیں کیتا میرے پیغمبر فرماتے نے ابو بکر کی گویا عمر نے تنو معاف کیتا میں محمد کہنا یا قدر اللہ بلا یا ابا بکر یا قدر اللہ بلا یا ابا بکر ابو بکر اللہ تن معاف کر دے میرے پیغمبر فرماتے نے آیا ابو بکر کاٹ جا اللہ کو اب اللہ نبی پاک کو یقین سی ابو بکر اللہ حضرت عمر اپنے گھروں نے لے سیاپا زبان دے بھی سچے دل دے بھی ہائے میں قربان جاواں اپنے گھروں نکلے سچے قدر تے ابو بکر دے دروازے تے تے جدوں کائنات دے لوگ حضرت ابو بکر نو حضرت عمر گرو معاذرت کردا میں ویکھنا حضرت عمر نو حضرت ابو بکر دے دروازے تے ویکھنا تے قران Yeah.
اللہ دے تنیاں نوں اور طاقت
ਤਾਕਤਵਰ ਬਣਾਏ ਸਾਡੇ ਜਿਲ੍ਹਾ ਪਾਕ ਪੋਦਨ ਦੇ ਹੁੰਦੇ ਸਾਡੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਸਾਥੀ ਕਾਰੀ ਮਹਿਮੂਦ ਤਾਹਰ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਦੇ ਅੰਦਰ ਕੰਮ ਹੋ ਰਿਹਾ ਤੇ ਤੁਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਸਰਪ੍ਰਸਤ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਣਾ ਹੈ ਔਰ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਸਬੂਤ ਦੇਣਾ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਆਣਾ ਮਿਲ ਬੈਠਣਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਸਈਦ ਰਿਆਸ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ ਹੈ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਮੁਹਤਰਮਾ ਨੂੰ ਸਿਹਤ ਤੇ ਕਾਮਲਾ ਆਜਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਸਾਡੇ ਬੜੇ ਪਿਆਰੇ ਭਾਈ ਕੱਲ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦੇ ਮੁਹਤਰਮ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਿਆਰੇ ਹੋ ਗਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰੋ ਕਰੋ ਅੱਲਾਹ ਕਰਵਟ ਕਰਵਟ ਜੰਨਤ ਉਲ ਫਿਰਦੌਸ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾਏ ਭਾਈ ਕਾਰੀ ਯਾਸੀ ਇਜ਼ਲਾਨੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦੈਨ ਨੂੰ ਜੰਨਤ ਉਲ ਫਿਰਦੌਸ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਮਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾਏ ਔਰ ਜਿਤਨੇ ਵੀ ਅਹਬਾਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬਜ਼ੁਰਗ ਬੱਚੇ ਖਵਾਤੀਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਵੀ ਅਸੀਂ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਭ ਦੀ ਮਗਫਰਤ ਫਰਮਾਏ ਸਭ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੰਨਤ ਅਤਾ ਫਰਮਾਏ بے اولاد واسطے دعا کرو اللہ تعالی نیک صالح کی اولاد کاروباری معاملے دے اندر یا دیگر معاملات دے اندر جڑے ساتھی پریشان نے اللہ پریشان حالوں دی پریشانیاں دور فرمائے اور اللہ تعالی بے اولاد دے نیک صالح کی اولاد عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا سلمنا انفسنا من لم تغفر لنا وارحمنا لنكونن من الخاسرين یا اللہ پاک سڑے سجدہ کبیرا گنا معاف فرما یا اللہ پاک سڑے غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک سڑے بیماراں نوں شفا عطا فرما یا اللہ پاک جتھے کتھے اس بازاراں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار یا اللہ سب نوں شفا کاملہ عطا نصیب فرما ایسا حال دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جن تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کاملہ عطا نصیب فرما اے میرے اللہ انہاں گولیاں انجیکشناں پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پڑھ والے یا اللہ جن تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا کاملہ عطا نصیب فرما میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ مقروضاں دے قرضے اتار دے میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ کئی ایسے مجبور بندے جڑے اپنی مجبوریاں اپنی زبان تے وی نہیں لے کے آندے کتے تیرا شکوا نہ ہو جائے پر شاہ تو دلاں دے پیتاں نوں جانن والا اے یا اللہ اپنے مجبور بے بس بے کس بندیاں دیاں لوڑاں تھوڑا اپنی جناب چوں پوریاں فرما میرے اللہ اپنے غیب دے خزانے چوں اپنے مجبور بندیاں دی وافر مقدار نال مدد فرما اے شاہ دکھیاں دے دکھ سکھاں دے اندر تبدیل فرما یا اللہ پریشان لوکاں دیاں پریشانیاں ساڈیاں دے اندر تبدیل فرما یا اللہ بیماراں دیاں بیماریاں تندرستی دے اندر تبدیل فرما یا اللہ بے اولاداں نیک صالح رنا اولاد عطا فرما یا اللہ تو جاننا پر فتن دورے اس دور دے اولاد دا ہوئے تے لوگ بہناں بیٹیاں نوں دھکے مار کے گھروں نکال دیندے نے یا اللہ اولاد دا اختیار تیرے ہاتھ دے اندر اے یا اللہ میرے اللہ جتنے
اپنے بزرگ نوجوان بچے خواتین تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے جو جو جائز ہے ساتھ لے کے بیٹھے نے ساتھیاں نے تمناواں پوریا فرما یا اللہ ساتھیاں نے کارزواں پوریا فرما اے میرے اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ کشمیر دے مظلوم مسلماناں دی مدد فرما میرے اللہ جوانوں دی عزتاں لٹ رہیاں نے ماواں دی سسیاں بزرگاں دی یا اللہ آئیاں دیکھیاں نہیں جاندیاں یا اللہ لٹیاں عزتاں آوازاں لگا رہیاں نے ہے تو محمد بن قاسم ہے تو سلام الدین ایوبی جڑا ساڈی عزت دا محافظ تے رکھوالا بن کے آئے یا اللہ اس قوم دے اندر تو محمد بن قاسم پیدا فرما یا اللہ اس قوم دے اندر کوئی سلام الدین ایوبی پیدا فرما اے میرے اللہ مسلم حکمران خوش تے نا کلام دی توفیق عطا فرما یا اللہ نہ مظلوماں دا باور بڑھ دی توفیق عطا فرما اے شاہ کشمیریاں نو آزادی عطا فرما شاہ دنیا دے کسے بھی خطے تے مسلماناں تے ظلم ہو رہے یا اللہ ظالماں نو تباہ و برباد فرما تیرے اللہ مظلوماں دی مدد فرما یا اللہ تے اولاداں نوں ایک صالح ذریعہ اولاد عطا فرما یا اللہ تیرے والدین سمے جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی بخشش فرما یا اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنا بھائی یاسین یزدانی صاحب یا اللہ انہاں دے والدین نوں کروڑ کروڑ جنت الفردوس دے سرا اللہ مقام عطا فرما میرے اللہ سے میرے مجمع دے اندر کسے دا جوان بھائی ٹر گیا کسے دا جوان بیٹا ٹر گیا کئی ایسے جنہاں دے والدین جدائیاں دے کے چلے گئے یا اللہ ساڈے اندروں کسے دا کوئی بھی عزیز اس دنیا تو چلا گیا یا اللہ انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنا یا اللہ انہاں دی قبراں نوں تخت دے نگاہ بنا فرما کروٹ کروٹ جنت الفردوس دے سرا اللہ مقام عطا فرما یا اللہ جنہاں تیرے بندے آئے تیرا گھر بنائے یا اللہ اگر زندہ نے تے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ اگر دنیا تو چلے گئے نے تے جنت دے اندر محل تعمیر فرما جنت دے اندر کوٹھیاں عطا فرما جنت دے اندر درجات بلند فرما میرے اللہ میں طالب علم نے جو بیان کیتا جو اچھا ہویا تے رحمت نہ ہویا جو کمی کوتاہی کوئی میری طرف ہوئی یا اللہ در بدر فرما کے ساڈی حاضری قبول فرما کے ساڈے واسطے خدایا یا نجات کا سبب بڑا اے شاہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما صلی اللہ تعالی علیہ کر کے محمد والی وصافی اجمعین برحمتک یا رب